بسم الله الرحمن الرحیم. گولین چاروکان مای ودا ماشکل مسترین قبرستان موجود ہیں. انچو شمار معلوم ہیں چار پنچ روچ پیش ایک مزنی نوریا توشی اورا پد کستے بازی نقصاناتی بود علاقہ را بلے ہمیں وڑا ماشکل مسترین قبرستان را کستے ای توفانی اورا شدید متاثر کرتا. ای ودا شما گندگا ہوت کہ قبرستان ہے نہ چار دیواری هستن تو نہ ہی صفائی خاص انتظامات ہے. بلے امی کی اور آپ ارجا جمع بوتا آپ یکجا تھا قبرستان تھا گوستا او یک کورے وڑے رائے جوڑ کرتا او بازین قبرانے مزنین مردمانی کسانین گونڈوانی قبرانے تا کستے آپ شتا او قبرانی کستے ریک جالائی شتا او قبر شدید متاثر بوتا گا. انچو شمارا معلوم ہے متعدد باران ما قبرستان مسئلہ رائی لائٹ کرتا کہ شرا شاہ عوامی نمائندہ یا مخیر حضرات یا متعلقہ حکام فوری طور یک چار دیواری ابدن تاکہ قبرستان محفوظ بھی. لیکن گو افسوس اگو شک بھی تند کہ قبرستان ام مرکزی قبرستان کو شگ بھی مشکل ہے ایٹما غیر محفوظ ہیں او قبرستان گستن کچک کو ارانی ڈونڈ کب تک ان تو پیشاب ہم دا جمان او ایک بدبو ہے ہر کس کے فاتحہ وانے کا کہتے ہیں دا انچے بدبو ہے کیا عام شیشی متاثر بیتے ہیں. بلے یک بری پد ما شاہ عوامی نمائندان علاقے مخیر حضرات شاہ علماء کرامہ شاہ نوجوان لوٹ کنن کے اے سلسلہ یک جوان اقدامات بزوران خاص کر قبرستان چار دیواری و دومی ایک اور بوتا گن قبرستان شے اورا شدید متاثر بوتا قبرانی تا آپ شتا او قبر کستن چٹ لے والا باز انچین قبر استن کے آپ شتا او پدا کچھا کمار کونڈتا او پتا یک بنجے جوڑ کرتا ما یک بری پد شا خاص کر شا علاقہ علماء کرامان عوامی نمائندان او متعلقہ اوکاما لوٹ کنن کے ماشکل قبرستان اڑو جنجالانی بابتا انگامی بنیادا گام گیج دورند تاکہ کہ کستن قبرستانا میں مچنی مخلوق یا مردم کیستے ہیں ادھا قبران گونڈو اب گرے مزانی نب گرے کسانی نب گرے مچ ادھا قبران او باقی کیستے ہیں انسان ہمیں اوڑ زندگی عزیز عزتدار ہیں شرفدار ہیں ہمیں اوڑ شی دنیا شت ام عزتدار و شرفدار ہیں انچو بھی کیستے ہیں اما ماس اما پس اما گوار اما براس کی گوتا چون میر کن ترا اترا یو رو دن تا اترا میر داتا آئی پتا یک امید یک واگی داشتا بعد ان کی آشی دنیا شتا گاوانی قبرانی خیال داری ما شو میں سرا بنیادی ان فرض جوڑ بیتے ہیں ما شیخ بری پت شا ایل علاقہ امی مطالبہ کنین کہ اس سلسلہ یہ اہمی مسئلے طرف دلگوش دیں تو یہ مسئلہ الکنا انشاءاللہ دوارک یک دگوا دے گوش ما انشاءاللہ قبرستان بابت اوار ماں منتوار